السلام علیکم یا امام علی علیه السلام مدد برارا و بزرگا. اینه یک کوپیما تیم در او مایا منیشی دودنا نونوم است ماشالله قدیم ماشر علی دودنا ریزه کوپیما رم ورده. آقای جایم صحیح او مشکل را خلاص و دیگه زو بعد را است. این ټکانې ازمویه اینه دروازه هم جور کدیمو ماستر جای زو اولا بایا جای اجی ایوب پیش موری و رای زو بسیار مشکله منظور اموران چرا مور افته اولا با ټکانې اجی ایوب پیش است او را می گوغد ویدیوش بس جور مونم. این ټکانې ازمو است ټکانې غلام مدیتاج آن بیا نو شباش اینه دودن ریزه کوپیما ماشالله آن ماشالله اینا را ماستر علی درو ترینینگ میدن ماشالله نوسای خو ماستر علی درو ترین مونه یعنی جای مشکله بیا ساتی بیا صبر او یار زیادی مراد بیا صبر بیا دست خو بیدی نه صبر هن بور انتر آنان شباش بور نه بیا اونجی تر خوب جای جور کده مو آتش خانم جور کده بیا لشباش نه این جای مشکل ماستر بیا دست خوبی ده این جای کم سلیپی ماست تو دستاغ زمین بگر اونزین چی بگر اونجی دست خوب پساوک بور کشکو میتر کشکو بور شباش یالی مدد گوگی ماشالله نالی بیشه دیگه من جاو ما رو بخون این در ټکانه رسیدین یستامو باجری مایری ماستر زیرو باجری توخ دروی جای وار که دروی ولا پاشی مونی حالی منیزی کیت از ما تمام باجری از منیزی کیت از ما ماستر باجری ورده ما زیرو باجری آن جای ولا پاشی مونی میندازی یعنی جاگار توخ سیسی مای خراب مونه کډه مونه یعنی توخ جای سیسیم داره یعنی جاگار سیسی مای منی غار بورین الله توخ غار تفریش کنین ماشاءالله خوب جای توخ یعنی جای ماستر موین ته دیوال بال کده دی خو اینجی بچکیچا ناجوانا هم ده یعنی خراب کدن اینجی خو کار نمونه بس بیرانکاری مونه خراب مونه یعنی اینجی بس آتیش هم داغ مونه توخ یعنی اینجی آتیش داغ مونه دغولی اولیه زی غاری سمجو غول اولیه الان که مو اینجی آتیش خانه جور کده یعنی جایی چوله است یعنی چوله است یعنی آتیش خانه از مو است یه آتیش خانه یا بچه همه ده اینجی بیرانکاری مونه یعنی رم خراب کده یه جای مو دیوال بال کده دی اینجی اینجی مو چوله جور کده دی اینجی چوله بود از اینجی دود برشونه امیرم بچکی چه هم ده خراب کده این تا بیرانکار استن نو نام تو چیه؟ زایان ماشالله زایان زایان احمد رضا ماشالله چی خوب نام داره یار ساتی نام است تو چیه؟ زاوی چیه؟ مکمل نام خوب بگی؟ صادق خو اینا کس خبری؟ ها
روزی پیدایش رسول خدا و امام جعفر صادق پیدا شد. ماشاءالله نام شما بیل میره. نام برار اسم ماشتر نام با کل سوک صادقه. ماشاءالله نام اردوی شما یا؟ ماشاءالله آن بسیار خوب روز پیدا شده و ماشاءالله بسیار خوب نام اشتین یه آقا درخت عودت آن ماشاءالله نیم میمان خانه مویم همین جی آتش خانه مویم چای مونیمو نه نینالی توخ یعنی اینجی سه دانه میمانم ده سه دانه میمان شندی مو اینجی دو دانه ریزه میمان است هان نه کس نمیگره دیگه اینجی بغیر از ما دیگه کس نیه دیگه خو کی بیداری کنه واشر اونو تا پرید یار خیره بر چی شو کنو خو چی شو کده بیا خو یعنی اینجی ټکانې زما مو جوړ کړی ای جای را غاره به وخت بچ کی مای منی غاره ما تیش داخمونه مو چند دفعه تو غاره بالکل سیاه کده منی غاره تیش داخمونن اینا انصاف نداره بچا خو مو منی غاره ما ورده باجری انداخته زیرو باجری این تو خنی جاگار سیاه کدن دیوال رم خراب کدن انت بیرنکار بچه است موزی بچه چا درخواست بونی امین چی قیامت امیرا جور کنه بجای که خراب کنه جور کنه چرا هر کس قیامت امین چی بیشیه یک صدقه جاریه مسته هر کس که جور مونه و هر کس که بای بیشیه در نامای مال ازو ثواب لیکموشه بیشه دیگه تور چای میدی خو؟ چای خوش داره نه؟ غاره بچه خراب کده؟ دیوالش خراب کده اون توخ مونجی دیوال جور کده دی بچه هم ده دیوال رم خراب کده ایتا بیرنکار استن بیرنکار بچه این یه آقا برای میمانه چای میندازه یارا شباش آقا میمانار خدمت شمونی نون اونجی بیدی بچه بله گله آوان دختر ماما خو؟ بله چی؟ بله گله یه درخته دیگه درخته نی درخته نه؟ کم بیدی چای کم بیدی کم بیدم نه بلکل کم بیدی این چای گرمه چای گرم است اونجی بار بیشی خو؟ اونجی بار بیشی؟ این کشن چیه؟ چای مایره برایت خو؟ کیچن نی کیچن مویا یم کیچنم میمان خانه یا جایم خوب چار کده نی هر ماشاءالله بله قدر واسه میکنیم